حسب الطلب. نص دجاج في أربع حبة. بس كافي. في اربع حبات. خبز، سلطة، جرجير، بصل، ليمون، فلفل، طماط. تجيب صحن واحد، صحن. okay حبيبي. ما شاء الله، 12 دقيقة. سترة branch same same. same same، سترة صار وهني قلالي. same same food. same same، نفس الشيء. يلا، هذا مطعم عراقي لعيون حبايبنا اهل العراق، نمسي عليهم كلهم. هذه نص دجاجة تندوري ومقطعينها على دينار ونص، يعني ب 15 ريال. تجي مع طماطم مشوية وشوية بصل وجرجير وليمون، ويجي معها خبز تنور عراقي. يلا نسمي بالله ونجرب، شكلها يشهي ما شاء الله. دجاجة مشوية صح ومقمرة. طبعا أنا طلبتها spicy لأني أحب ال spicy. هذا شوي خطير عالي المستوى. عاد لو يجي معها طحينة ولا ثومية ولا شيء تغمس فيه كذا yummy، بس ما يجي، يقول عندهم حمص، ما طلبته. بهار الدجاج خطير صراحة، الشوي متعوب عليه، دجاج مشوي لذيذ وخفيف على المعدة. والله هالطلب صار له فترة عندي باللستة وتوي يجي. اللي طلب مني عز الله عنده ذوق. هذا تاكله تستمتع فيه، ما يحتاج تغمس بأي شيء. يا أخي تحس العراقيين عندهم بصمة خاصة بالشوي. أنا أقدر المشاوي، ما تتخيلون ايش كثر انبسطت واستمتعت بهالطلب. طبق صراحة يسوى كل قرش، بياخذ معي العلامة الكاملة. انصحكم تجربونه، صحتين وعافية.